السلام علیکم، امید کرنے آں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان اچ ہوسو۔ میں جی تساں نا اپنا اویس راجہ۔ اج موسم بڑا ہی پیارا جا سا جی، تقریباً ہفتہ ہوئی گیا بارشاں شارشاں کونی ہوئیاں تے گرمی انتہا نی ہے، گما بہت زیادہ سا تے کافی گرمی سی۔ اج پھر موسم بڑا ہی خوشگوار جا ہویا، ذرا بارش شارش ہوئی ہے صبح صبح، بڑا ہی پیارا جا سین بنتا تے میں چلو اج نی ویڈیو بنانے آں۔ اور اس ٹائم جیڑا ہے نا ویو وی بڑا ہی پیارا جا سا جی، تے میں ہے کیاں نا اپنے ویور کی دسیا ہے جی۔ اج بڑا ہی پیارا جا موسم وی خوشگوار جا موسم آ، تے ویو بڑا ہی پیارا جا اچھنا پیا، تے تساں کی نال جولنے آں، شیئر کرنے آں نا تساں نال وی۔ چیک کرو نا مالٹے، ماشاءاللہ جی۔ اے مالٹیاں نا لگا نے، تے نال امرود لگا وا۔ جلنے آں چھتै پر، تے چھتै پر تساں دسنے آں اس ٹائم کیہ ہے جیڑا ایریا لگنا پیا ساڑا۔ اے چرپائی ٹکی ہے، راتی ذرا جیڑا ہے نا چھتै پر اچھی نا، کیونکہ پچھلے دنیں گرمی زیادہ ہونی سی، تے پھر میں ذرا چرپائی آندی چھتै پر رکھی ہونی پکی۔ راتی ٹائم ذرا چھتै بہی نا ہوا شوا لوائی نا ہے۔ سیم بہت زیادہ ہی ہے جی، چیک کری نے سو کہ ساڑے چھتै نی جیڑی سیم ہی نا بہت زیادہ اچھی گئی۔ ہاں۔ اے ہے جی سری نا بوٹا، سری لائے سے، پرانیاں مکانیاں سری لگے دو، اک او نال لگا ہوا سی، کدھر لگا ہوا؟ ہوا بڑی تیز چلنی پئی۔ اے جیڑی ہے جی پیوند جنڈ ہے۔ اے جا ساون نا مہینہ ہونا نا جی، اس نے بارشاں شارشاں ہونیاں رہنیاں، تے بارشاں نال جیڑا ہے نا ہر چیز کھلی جانی، اک بڑی خوبصورت جی ہوئی جانی۔ او تکو نا جی جھڑ، جنہاں کی بادل وی آخیا جانا۔ ماشاءاللہ جی، اس ٹائم ساڑا ایریا کسے ایریا تو کم نہیں ہے۔ ایریا ماشاءاللہ جی بڑا ہی خوبصورت آ۔ اس طرح محسوس ہونا کہ اسی نا مری بیٹھے آں ہے۔ اے دیکھو نا پہاڑ، پہاڑاں پر جیڑے بادل لتھے تھلے، ماشاءاللہ۔ ذرا کیمرے نی برائٹنس کیتی ہے گھٹ، میں کسے کی نظر اچھے ذرا کہ بادل شادل جیڑا ہے نا۔ اے اپنا الف چوک جی، ماشاءاللہ، اس طرح تے سیانا نہیں ہونا، کوٹھیاں ہی کوٹھیاں بنتیاں ہوئیاں۔ تے ہن جلنا ذرا اک بازارے آلی سائیڈ۔ میں چلو اج موسم بڑا پیارا جیا، چلو بازارے نے ماریے چکر ذرا نال، تے چلو تساں کی نال جولنے آں۔ اے آلا کلپ لگسی پہلے، تے باقی ہن جلنے آں بازارے دا، ادھر نال تساں کی دسنا ہے میں۔ واہ جی واہ، ایہہ موسم وچ موٹر سائیکل نی سواری نا اک جیڑا ہے نا اپنا ہی مزہ ہونا نے۔ موسم بڑا پیارا جیا، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ اے اپنا جیڑا ہے کشمیر والا پل جی، اے تو نظر اچھنا سا پیا، بڑا پیارا ہی لگنا سا۔ میں چلو اس نا وی کلپ نال ایڈ کری گھنی ہے۔ ایریا تو ہونا چاہیے نا جی، کیا آخنے ہو؟ ماشاءاللہ جی۔ پہنچی گئے ہیں جی اپنے سر صوبہ شاہ شہر اچ۔ تے اتھے آئے ہیں اپنے سرنامی کول پہلے۔ میں پہلے ملاقات کریے نا، تے پھر اگلا کوئی روٹ بنانے آ ہے۔ کیا حال ہے تساں نے؟ اج تو بڑے پیسے ادھر گھننے پئے ہو۔ اے تکو نا، آئے مانو اے۔ مانو زندہ باد ہے۔ ہاں جی مانو۔ مانو اور جائی رہے ہیں؟ ہالا، چل نکل ہن۔ میں پچھی رہیا نا۔ اے ٹھیک ہے جی، اللہ چھوڑن والا، اساں جلے ہاں۔ ہاں، جلے ہاں۔ دوست ہے ماڑا۔ تے ویسے گپ شپ لانے ہونے اساں ہے۔ اور کیا ہونا، ٹائم پاس ہی ہونا ہے۔ اے حافظ صاحب آئے ساڑے، ماڑے جڑے سرنامی بھی ہے، اویس، محمد اویس جی سو ناں آ؟ جی، جی۔ اللہ، اللہ، اللہ۔ تے اویس صاحب ہوراں نال ہوئی گئی ملاقات۔ ہن جلنا، اک ہور دوست آئے وے، انہاں نال ملنا۔ ہونے نا جی، کم شم کرنے لائے چھٹی تے اے جی، میں چلو جی اچھنے آں۔ ہاں۔ اپنی بسم اللہ مارکیٹ۔ عامر خان عامری۔ کیا حال ہے جی؟ ٹھیک۔ ماما اور؟ اچھا، میکی بلائی تے آپو ادھر بال کٹوانے پئے ہو۔ زندہ باد جی، زندہ باد۔ اتھا تھوڑے سے۔ کیا حال ہے؟ بیٹھے رہو، بیٹھے رہو۔ ملاقات ہوسی بعد ہی لے۔ اے لالا، ٹھیک ہو نا؟ صحیح ٹھیک ہے۔ اے ویسے کٹ کیڑی کرانے پئے ہو؟ یوزی کٹ۔ تھلا کرو نا۔ ادھر بھی ایک استاد لگے جی۔ اے جی ساڑے سرے پر نواں ایک ہوٹل پیا، عثمان ریسٹورنٹ، جلنے آں ادھر ذرا ہے۔ السلام علیکم قاضی صاحب، کیا حال ہے؟ چائے شاہ پینے پئے ہو؟ جی اچھو نا پیارے ہو۔ پچھے پچھے ڈرنے ڈرنے ہو، کیا وجہ؟ آئے ہیں جی ذرا بہنے اتھے گپ شپ مارساں، کیا نہیں صاحب اچھنے پئے۔ کیا؟ نہ جی نہ، ڈرنے بہوں ہیں جی، ذرا گھبرانے رہنے دراصل۔ زین صاحب آنے سے جی بھوک لگی بہت ڈاڈھی، تے ایک کیا کیا منگوایا نے؟ یہی ہے جی چنے۔ یہ ہے جی چنے۔ ہائے، ہائے، ہائے۔ تے یہ لوبیا۔ سوا۔ سوا لوبیا، سرخ لوبیا ہے۔ اے چنے تھوڑے جاندے جنے تے۔ سر صفائی شاہ نیاں رونقاں۔ اے قاضی نے ہوٹل نیاں رونقاں ہے۔ یہ پتہ ہے قاضی ہوٹل دے نال ہاں، ہاں۔ سامنے پٹرول پمپ ہے۔ کوئی کیڑی جگہ آ؟ پٹرول پمپ کول پار سامنے۔ بالکل سامنے گلوبل انسٹیٹیوٹ نے کول۔ گلوبل انسٹیٹیوٹ کول۔ ہاں، بالکل، بالکل، بالکل ٹھیک ہویا نے۔ ہاں۔ آئے ہائے جی، سرے نے نظارے ہے۔ میں گزرنا سا جی، مڑی واپس گھر ادھر جلیا سا۔ تے میں آخیا چلو ادھر نی ویڈیو بنائی ہے۔ اے تکو نا بادل، ہن چڑھ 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 ہونے پیا ہے۔ ہن میکی دیو جی اجازت، ملنے آں کسے اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔